أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شروع اللہ دے نام نال نہایت ترس کرنے والا بہت مہر کرنے والا. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين. سوئے فجر دی تے 10 راتاں دی تے جفت دی تے تاک دی تے رات دی جد تر پئی. پلا اس وچ کوئی سو ہے کسے عقل والے دی؟ پلا تو نہیں ڈٹھا کئی کیتی تیرے رب نے آد نال جو ارم نے اچھیاں تھماں والے او سن نہیں ہوئے اوہ جے دنیا دے شہراں وچ کوئی. تے سمود نال جنہ پتھراں وچ گھر کھوترے وادی وچ تے فرعون میغاں والے نال اے سب جڑے حدوں لنگ ترے شہراں وچ. پھر بہت پائی انہیں انہاں وچ وگاڑ. پھر چھٹیا انہاں اُتے تیرے رب نے کوٹلا عذاب دا. ضرور تیرا رب دے گھات وچ سو آدمی نو جد ازماوے رب دا پھر انہوں عزت دے تے نعمت دے تاں آخدا ہے میرے ربی نے مینوں عزت دیتی تے جد ازماوے انہوں پھر تنگی کرے اس تے رزق دی تاں آخدا ہے میرے ربی نے میری عزت گوائی ہے. انج نہیں سگوں تسی عزت نہیں کردے ہو یتیم دی تے نہ تاکید کردے ہو بھکھے دے کھوالن دی. وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا كَلَّا إِذَا دُكَّتِ الْأَرْضُ دَكًّا دَكًّا وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ يَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ وَأَنَّى لَهُ الذِّكْرَى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. يا أيتها النفس المطمئنة
أمه ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي ते खा जांदे हो विरसा इकट्ठी समेट के ते प्यारा जानदे हो माल नूं बहुत प्यारा जानना इंज नहीं जद इक्को जही कीती जाएगी जमीन कुट कुट के ते आवेगा तेरा रब ते फरिश्ते सफ सफ होके ते लियांदा जाएगा उस दिन दोज़ख सामने उस दिन याद करेगा आदमी ते कित्थों मिलना है उन्हें नफा याद करन दा आखेगा हाय अफसोस मैनू कुछ अगे कर लैंदा मैं अपनी इस जिंदगी लई फिर उस दिन न मारेगा अल्लाह दे मारन जिहा कोई ते ना बन्ने ओदे बन्नन जिहा कोई ऐ जान खुदा दी याद नाल आराम पाने वाली मुड़ चल अपने रब वल ते तू उस तो राजी ओ तैथों राजी फिर चल वड़ मेरे बंदियां विच ते चल वड़ो मेरे बहिश्त विच